السلام علیکم دوستو۔ پراݨے وقتیں دے وچ مصر دا ہک لیڈر گزریا، آزادی پسند لیڈر، اوندا ناں محمد کریم، مسلمان لیڈر ہا۔ تے او جنگ کریندا ہویا، نپولین نال اوندی جنگ تھئی۔ نپولین جیڑھے ویلے مصر تے قبضہ کریندا پیا ہا، ول او گرفتار تھی ڳیا۔ جیڑھے ویلے او گرفتار تھیا تے نپولین اونکوں آکھیا، یار میݙا دل آہدے میں تیکوں چھوڑ ݙیواں، توں ہک آزادی پسند ہیں، تیں قوم واسطے جدوجہد کیتی ہے، میں تیکوں چھوڑݨ چاہنداں۔ توں ݙس، میکوں 10,000 سکے ݙے، اے میݙے جیڑھے سپاہی تیݙی وجہ کنے مریج ڳئن، میں انہیں دا جزیہ تیں کنے گھنداں، تیکوں میں رہا کرینداں۔ او کھلیا، اوں آکھیا، میݙے کولوں ٹکا کائنی، توں میکوں چھٹی ݙے تے میں وینداں بازار۔ اے جیڑھے میݙے شہر دے تاجر ہن، بزنس مین ہن، کاروباری حضرات ہن، انہیں کنے میݙا اتنا پیسہ لاتھے تھیا، میݙے اتنے دے اتے اتنا احسان یا اتنا پیسہ لاتھے کہ تیݙے 10,000 سونے دے سکے میں تیکوں آن ݙینداں۔ اونکوں جلے سپاہی ہتھ کڑیاں لا تے چا گھن ڳئن بازار دے وچ۔ اوں انہاں کوں ݙسیا بھئی میݙا ایویں مسئلہ ہے، میکوں نپولین چھڑیندے، 10,000 سونے دے سکے منگدے، میں تہاݙے راہ تے ساری زندگی جدوجہد کیتی ہے۔ ول انہیں آکھیا، تیݙی وجہ کنے ساݙا سکندریہ تباہ تھی ڳئے، جنگاں تھیندیاں پئن، توں امن وچ خلل ݙتی ودیں، تیݙی وجہ کنے ساݙا کاروبار تباہ تھی ڳئے، بجائے تیݙا جزیہ ݙیوݨ دے اساں چاہندوں توں مریج ونڄ۔ تے او جلے ولا ول آیا، پچھے نپولین آکھیا، میں تیکوں لازمی مریساں۔ تیں ہک ایہو جی قوم واسطے جدوجہد کیتی ہے آزادی دی، جنہیں کوں آزاد تھیوݨ دا شوق ہی کائنی۔ تے میں ہݨ تیکوں لازمی مریساں۔ تے آکھݨ دا مطلب ہے جیڑھے میݙے شہر دے لوک سݨدے ٻیٹھو، ٻیا باقی وی لوکیں واسطے ایہا ڳالھ ہے کہ اپݨے لیڈر دی، اپݨے وقت دی قدر کیتی کرو۔ میݙی سارے اپݨے شہر دے تاجریں، بزنس مینیں، کاروباریاں کنے، سیاستدانیں کنے اپیل ہے، ہݨ تہاکوں سمجھ تے آ ڳیا ہوسی تہاݙا ضلع کیویں بݨے۔ مہربانی۔